جیڑھے ویلے سویرے دا ہی بڑا نقصان ہوندے جس ٹائم ہتھ تے ݙاتری لڳے نا۔ ہائے، ہائے۔ آیاں کݨکاں تے رل ڳئے مزدور۔ ہائے، ہائے، ہائے۔ ویور، السلام علیکم۔ امید کراں سارے بھرا خیر خیریت نال ہوسو۔ اڄ دے ساݙے نویں چھوٹے جیہے پیارے جیہے خوبصورت جیہے ولاگ دے وچ خوش آمدید۔ ویور، اڄ دی زبردست ویڈیو سٹارٹ کرݨ توں پہلے سارے چینل کر لائک، سبسکرائب تے شیئر۔ ول سٹارٹ کرنے اڄ دی مزیدار جیہی ویڈیو۔ ویور، تہاݙا شیری سٹار اڄ مزدور بݨیا کھڑے۔ کل دے ولاگ دے وچ تہاکوں میں ݙسایا ہا کہ لوک کݨک کپیندا ودے، لیبراں بݨی ودے، داݨے کٹھے کیتی پئے، لیکن تہاݙا بھرا کوئی کم کائنی کریندا، اکیلا ودے۔ تاں اڄ میں وی رل ڳیا اپݨے مامے دی لیبر دے وچ۔ انہیں دا ہک ویگھا کݨک دا۔ تاں میں آکھیا اپݨی کݨک سیریز شروع کروں، جیویں کہ کئی سیریزاں ہوندن، ایپیسوڈ ہے اڄ 1۔ تاں ماشاءاللہ سٹارٹ تھی ڳئی ہے، کجھ نہ کجھ ایویں ݙو پاتاں اساں کپ گھدیاں، ترے بندے ہاسے، گھنٹہ کھن تھئے، لیکن اے جیڑھی کݨک ہے نا، اے جان منگدی ہے، بیکاز ݙاتری دا ایویں آکھو کوئی کم وی کائنی۔ ہتھ لاؤ کݨک نکھتی ویندی ہے، اے چیک کرو، اے ساری دی ساری اے مٹی کݨک دے نال آندی پئی ہے۔ کیوں؟ کیونکہ زمیناں ہن سنیاں، صرف اور صرف بارش دا خطرہ ݙرے کھڑے۔ باقی کوئی کسان کوں جلدی کائنی کہ اساں سنی کݨک کوں کپوں، کیونکہ کل رات اچانک جھڑ بݨے، بادل گرجن، تاں کسان اکثر جنہیں دے 100 100 ویگھے ہن، او ݙر ڳئن، کیوں جو بھئی ساݙی کݨک، ساݙا ان، ساݙا جیڑھی محنت ہے، او ضائع نہ تھی ونڄے۔ تاں اس وجہ توں تساں ہر سائیڈ توں فرنٹ تے، میرا کیمرہ ایسا کائنی جو بھئی تہاکوں میں پرے پرے زوم کر تے ݙکھاواں، لیکن ہلکے ہلکے بندے تہاکوں نظردے پئے ہوسن، کہیں دے ہتھ ݙاتری تے کوئی پاݨی چئی ودا ہوسی، کیونکہ ہیں ٹائم دے وچ ایہو کم ہی تھیندے۔ باقی تہاکوں ڄل تے ملوینداں اپݨے کاشتکار مامے دے نال، جیڑھا کہ بڑی محنت، بڑی مشقت دے نال ایسی کݨک کوں کپیندا کھڑے جیڑھی کہ زمین کوں بوسہ ݙتی پئی ہے۔ تاں ہنیں نال تہاکوں بات چیت کروینداں تے ہنیں کنوں پچھداں کہ ماما، آخر تساں اتنی محنت مشقت کیوں کیتی پیو؟ تساں چاہو ہا تاں تہاکوں تہاݙے یار دوست ٻیلی تہاݙے سال دے داݨے آندے وینا، لیکن ول وی او اتنی محنت مشقت کیتی پئن۔ تاں ارشد صاحب، ایندی کیا وجہ؟ ایݙے تے ݙیکھو اڄ۔ ہک ایویں گانا تے سݨواؤ جیڑھا تہاݙا مشہور گانا ہے، آیاں کݨکاں تے رل ڳئے مزدور۔ آیا کݨکاں دا موسم۔ ہاں، ایہو گانا سݨواؤ جو ساکوں۔ نواں بݨاوݨے ٻیا۔ نواں ریمکس لکھݨے۔ جی، جی۔ اچھا، باقی چیک کرو، ایں کݨک کوں کپݨ، لوک آہدے جو بھئی داݨا ایویں آسانی دے نال پیدا تھی ویندے، داݨا جیڑھا اٹا لوک قدر نہیں کریندا۔ تاں جیڑھے ہائی فائی لوک ہن نا، او اتھاں ٻہہ تے صرف داݨا منگویندن۔ انہیں کوں پتہ اے کائنی کہ داݨا کیویں کپیندے، کیویں مزدور محنت کریندے۔ چیک کرو، کݨک کپیندا چیک کرو تساں۔ ماما میرا شودا ہک ہک سٹے کوں سلام کیتی پئے۔ ماما، ایویں ڳالھ ہے کہ نا؟ ہیں؟ ول وی سٹا نہیں آندا پیا، او آپ ݙو زور لیندے، اے آپ ݙو زور لیندے۔ سٹا ول وی اتھے کھڑے، باقی میں ہݙ حرام بݨ تے سارے تہاݙے نال ولاگ کریندا کھڑاں۔ فی الحال کیتے میکوں ݙیو چھٹی۔ اے پات میݙی پئی وے، اے توڑ، اے میں کپݨی ہے، ول تہاکوں ݙکھینداں اڳوں دا کیا سین بݨدے۔ شروع کرݨ کنوں پہلے، شروع تاں تھی ڳئے، ول وی چینل کوں لائک کرو چا، سبسکرائب کرو چا، شیئر کرو چا، ٹوپی کوں ولیندے پیوں، ایں شروع کریندے پیوں اپݨی سیریز نمبر 1۔ ٹھیک پئی ہے نا، اے سارے دے سارے سٹے ترٹے پئے نے، داݨے الڳ تھئے پئے نے۔ اے کہ جیڑھی پولی ہے، ہک سٹا وی ایندے اتے کائنی، صرف اور صرف تلواں اوندا دھڑ بچا کھڑے۔ ایندا سر سٹا جیڑھا ہوندے نا، اے بالکل کلیئر خالی تھیا کھڑے، اے چیک کرو۔ تاں اے وی ٻہوں وݙا نقصان ہوندے ہک کسان واسطے جیڑھا کہ محنت کریندے، مشقت کریندے، تے اوکوں اینڈ they وچ او صلہ نہیں ملدا۔ تاں اے اللہ سیاں برکت پیسی تے ہر کسان دی امیداں پوریاں کرواوے۔ بڑا نقصان ہوندے جس ٹائم ہتھ تے ݙاتری لڳے نا۔ ہائے، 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 ہائے۔ بٹ خیر، اے چیزاں نہ کھاؤ تاں کسان کتھوں بݨسو؟ ہیں؟ کسان واسطے تاں اے اعزاز ہوندے کہ اوکوں ݙاتری لڳی ہے۔ ارشد صاحب، ایویں ڳالھ ہے کہ نا؟ ہاں۔ ہیں؟ ہک اعزاز دی ڳالھ ہے کہ اوکوں ݙاتری لڳی ہے۔ اساں کسان کہندے، ہاں۔ ساکوں کہیں، میرے کوں یاد کائنی ݙاتری لڳی ہووے کنے۔ بالکل کہیں کہنا۔ محنت کرے تے کہندے گزارے نال کپے رو۔ کوشش کرنا ہک تکڑی بھری کپ ہائی تھی کہ، ٹھیک ہے؟ ہکو ہتھ رکھ تے، ہکو تکڑی پولی بݨا۔ ݙیکھو جی ارشد صاحب، اڄ توں چوکھی پولی بݨیندے۔ ہاں۔ جی لکشمی جی، ہوم پروڈکشن دا۔ ہوویں۔ فل زور ہے، ہوویں۔ ارشد صاحب ماشاءاللہ کپ گھدی ہے۔ باقی ݙاتری لڳ پئی، خیر انہاں وی بندوبست کرے نو۔ کھڑی سویر دا سݨویندا کھڑی جو بھئی میں ڈھیر کپی کھڑاں۔ ٻول توں ونڄ، ونڄ گھر ونڄ، ونڄ۔ ونڄ توں نہ کپ۔ ونڄ ہن ونڄ۔ چوکھی پچی کھڑی، اساں بلا شک اتھے چھوڑ تے اس پئے۔ کپو، کپو، ہلو، کپو۔ جیڑھے ویلے ݙیکھ سویرے تاں اتھوں شروع تھئی تے آکھی میں اسی ڈھیر کپی کھڑاں، بس کرو۔ کہیں وی آہدا کھڑا۔ توں ونڄ اتھاں ونڄ پئے، جیڑھے ویلے اساں ویسوں تیکوں سݙی ویسوں۔ کیݙے ویندا پئی توں؟ ایہا پات مکواویں تاں مکواویں، ونڄ چوکھی بچی کھڑی ہے۔ جیڑھے ویلے سویرے دا ایہا ڳالھ کیتی، میں سئیں ڈھیر کپی ٻیٹھا، اے ݙیکھاں۔ یار، ہیں بݨاوݨے پکوڑے سموسے تے سویرے دا اتھاں کے رہ، جیویں آکھو او کم ساݙا ہے تے اے ٻئے دا ہے۔ ہیندے وچوں 40 مݨ داݨا ہی گھنݨے، لیکن ول وی کپاوݨ تے محنت نہیں کریندا پیا۔ اچھا۔ دل نال جیڑھا کم کرو نا۔ دل نال، جا ڄل ݙے۔ کیا توں اݙے توں ڄل؟ نہیں کرݨا توں کپاہ۔ توں کہنا ڄلسیں میݙے نال۔ ڄل اݙے، اݙے آ۔ چھوڑ پیار۔ ماموں، ماموں، بات سݨ ماموں۔ ادھر آئے ماموں۔ کیا ہے؟ ماموں، ایہا چنڈ کھڑی ہے ماموں، ایہا کپاہ کی ہے۔ آ تاں سہی توں یار، اے تاں بہانہ چا بݨی ولا ہکے ویری۔ یار، یہ کھڑے تو کوئی یار۔ اے سراسر بہانہ ہے عاشی صاحب، اے تاں غلط ڳالھ ہے یار۔ توں ادھ دے وچ چھوڑ تے یار، ہک بندہ سٹارٹ کرواوے تے ولا ادھ دے وچ چھوڑ تے ونڄے پیا، کیا اوکوں بندہ نال رلاوے؟ کل کنوں ولا انیسوں کہنا دیکھو۔ میں نہ ہو سکتی۔ چلو سئیں، او پولی ہے، ہک موٹر ذریعے ہک ساݙی کپݨی ہے پات، اساں ہی کپ تے اندے توں ٻہہ انجوائے کر۔ اے تاں نہیں ہوندا یار ویور، تساں ݙسو کیا؟ بندہ کپواوے، ݙیکھو ہݨ او شودا سویرے دا لڳا کھڑے۔ سٹارٹ تھئے کہیں ویلے تساں ہی شودے کوں ٻیٹھا ہویا ݙٹھے۔ اے ہوندی ہے محنت، اے ہوندی ہے مشقت، جیڑھی کو کیتی پئے۔ باقی ہݨ اتھیں کہ اساں ایہا پولی کھڑی ہے، بنے تک چھوڑݨے کو۔ ول انشاءاللہ ڄلدے پیوں گھر۔ فرسٹ سیریز دا اینڈ اتھیں تھیندا پئے، کیونکہ اتھاں مزدور کہیں سے اپݨی کݨک دا فائدہ ہی ہوندے۔ جیڑھے ویلے بندہ کرے چھوڑ تے ونڄے پئے، جیڑھے ویلے آوے تاں کپ گھنے۔ جیڑھے مزدور ہوندے نا، انہیں کوں پتہ ہوندے، جیڑھے مُل تے کپیندے نا، اساں انہیں کپ تے ݙیوݨی ہے۔ جیویں کہ اے چیک کرو، اے توڑ پتی، I think ہفتے ݙیڈھ دے اندر کلیئر کیتی ہے۔ تاں ساری اڄ ادھ ݙینہہ گزر ڳئے۔ اوں بنے کنوں لا اے تک صرف 10 توں 12 مرلے ساری کپی تے۔ باقی اے کپ گھناں، ول ملدا تھوڑی دیر بعد۔ فی الحال کیتے اللہ حافظ۔ ہاں، کیا اساں کینی کپ گھدی کݨک؟ ہاں؟ ساری کݨک کینی مک ڳئی؟ ویور، ایہیں جیہے بندے پوری لیبر کوں سست کریندن۔ سمجھ آندی پئی؟ ایہیں جیہے بندے پوری لیبر کوں سست کریندن۔ سویرے دا ہے، صرف ایندی ایہا ڳالھ۔ میں سے ایہا پا تے ویندا پیاں۔ میں سے ایہا پا تے ویندا پیاں۔ اے ترے پاتاں پوریاں ہی کینسی کپایاں۔ اے سر ہی پکڑی کھڑے ہن۔ ایہا ذری۔ ایں نہیں ہوندا ارشد صاحب، ہمیشہ کہیں کم دی شروعات کرنی ہے نا، اینڈ تک رہیندے، چاہے جو بھی مسئلے مسائل آون۔ میں 10:30 the time ݙے تے آیا ملے۔ اچھا۔ ہاں۔ 10:30 توں 1 منٹ اتے تھی ونڄے، کوئی اگر مسئلہ مسائل اگر فرض کیتا ہی تھا کہیں دی طبیعت خراب تھی ونڄے، بھلا 10:30 وڄے ونڄے۔ او بھی تاں 10:30، 11 وڄے تک۔ اے صرف ہیندی وجہ توں اساں کݨک دا جتھیں اینڈ کیتی، نہیں تاں اساں کیارا کپ کپ تے ونڄوں، صرف تیری وجہ توں۔ ساکوں پتہ ہے ہیندی جیڑھی وجہ ہے۔ ہک صرف اے کھڑے 6 سال تے ایندی کیتی ہے شادی۔ ہک صرف اے کھڑے اپݨی رن دی مونجھ۔ اے صرف ویندا پئے ہوندے واسطے، ہوندے دیدار واسطے، کیونکہ اے ہر 3 گھنٹے بعد ہوندا دیدار نہ کرے نا، ایندے اکھیں کوں سکون نہیں آندا۔ طبیعت تھوڑی جی آؤٹ رہ ویندی ہے۔ اس وجہ توں کوئی 10 دفعہ اتھوں اٹھی تے ہی بنے تے آ جو بھی سی، آؤسن، آؤسن۔ ہݨ آ ڳیوں سئیں۔ ڄلو۔ ہݨ چہرے دی خوشی تے ݙیکھو، ہک الگ سکون ہے۔ جو بھی ہݨ بس ویندے پیوں، بس۔ ہے؟ ہیں؟ ہاں، صحیح۔ باقی ݙیکھ گھنو ویور، ہݨ تساں ݙسو وسیم صاحب۔ ماشاءاللہ کلیئر فارغ تھی ڳئے ہݨ۔ ہاں۔ اے کݙاں مک ویسی کݨک؟ ݙو ݙیہاڑے ٻئے لڳسن۔ ادھ ݙینہہ اچ ہک ادھ کیارا مکے، شام کوں ترے کیارے ٹوٹل ہن۔ تاں امید ہے اڄ اگر محنت کیتی تو شام تک ہک کیارا مک ڳیا، تاں کل اے ݙیڈھ کیارا، ہک کیارا تاں اے مک ویسی۔ 3 ݙینہہ، ݙیڈھ ݙینہہ ٻیا لڳسی، ݙیڈھ ݙو ݙینہہ۔ ایویں نا؟ اگر اسی محنت کرے جا پورے زور، ہوش و حواس نال۔ پکوڑی دی چھٹی چا کر یار، 3 ݙینہہ۔ ہیں؟ باقی خیر، اڄ دی سیریز دا سارا تھیندا پیا اینڈ اتھائیں۔ اگر پسند آئے تو ضرور چینل کوں لائک، سبسکرائب، شیئر کریسو چا۔ انشاءاللہ ملسوں نیکسٹ ویڈیو، نیکسٹ ولاگ دے اندر۔ فی الحال کیتے ݙیو چا اجازت، اللہ حافظ۔ وے ولیج، اے ہے وے ولیج دا رستہ، جیندے اتے بائیک چلاوے بھڳے۔ کوئی میکوں ݙسے چا ہیں کسی دے اندر بائیک چلا گھنسی۔ کوئی چا ݙسے، اجی جمپ کھویندا پئی۔ آ ویل چا اتھاں گر۔ آ تسی ویل تے چا اتھاں گر۔ موٹر سائیکل تھوڑا جیہا بیکورڈ ویسی، توں آ اور تے آ۔ اڳلا ویل چاویں۔ آ تسی ویڈیو میں بند کر ݙینا۔ اللہ حافظ یار، ٹپا ڳیا۔ ویسے تاں پہلے پہلے جو بھی میں اڳوں ٻہنا، مطلب تھکیں ڈھے پواں۔ We are going to home. اللہ حافظ ارشد صاحب، پر اڄ دا جیڑھا سیزن آ او اینڈ تھی ڳئے۔